يونيڪ آٽوموبائل انڊسٽريز طرفان Hyderabad ۾ unique U D 70 extreme motorcycle 2024 25 model جي لانچنگ تقريب ٿي گذري. تقريب ۾ يونيڪ گروپ آف انڊسٽريز جي chairman Amin Khatri, director sales and marketing Zubair Ghanghra, Ali Muhammad Ghanghra, Asad Ghanghra, Awais Ghanghra ۽ ٻين شرڪت ڪئي. تقريب کي خطاب ڪندي يونيڪ گروپ آف انڊسٽريز جي چيئرمين امين کتري، زبير گهانگهرا، حارث ڌوراجي ۽ ٻين چيو ته ملڪ جي معاشي صورتحال ابتر هجڻ باوجود ڪوشش ڪئي آهي ته unique U D 70 extreme کي بهتر کان بهتر بڻائي مارڪيٽ ۾ آڻجي، اميد آهي ته نئين ماڊل لاء ڊسٽريبيوٽرز، ڊيلرز ۽ وينڊرز ڀرپور سهڪار ڪندا. اڄ اسان جيڪو نيو ماڊل لانچ ڪيو آهي يونيڪ 70 سي سي انشاء الله الله نه چاهي ته انشاء الله ڪامياب ماڊل ٿيندو ۽ مان تمام ميڊيا جو تمام چيف گيسٽن جو ۽ تمام ڊيلرز ۽ ڊسٽريبيوٽرز جو شڪريه ادا ڪران ٿو ڪي هتي آيا آهن اسان جي پروگرام تي ۽ اسان کي عزت ڏني آهي. گاڏي ۾ الاهي شيء چينج آهن، ميٽر جا گرافڪس چينج آهن، ونڪرز جا گرافڪس چينج آهن، سيٽ جا گرافڪس چينج آهن، الاهي شيء چينج آهن ماشاء الله. آج همارا يه تقريبن ايڪ پندرهوان ايونٽ هي نئي ماڊل ڪي حوالي سي يو ڊي 70 ڪي حوالي سي يه ماڊل جو هي دو سال ڪي بعد آ رها هي اور انشاء الله تعالي مين اميد ڪرتا هون ڪي هماري جتني ڀي دوست يار آئي هوئي هين هماري ڊيلر حضرات هين ڊسٽريبيوٽر حضرات هين هماري دوست هين وينڊر هين ان سب ڪو انشاء الله تعالي يه ماڊل پسند آئي گا. يه جو نيا ماڊل 2024 ڪا هي اس مين تقريبن 7 ايسي نئي فيچرز هين جو هم متعارف ڪروا رهي هين انشاء الله وو جب آپ گاڙي ديکين گي تو آپ ڪو انشاء الله اس پي ڊسپلي مين نظر آئين گي. تقريب ۾ سڄي ملڪ مان ڊسٽريبيوٽرز، ڊيلرز ۽ وينڊرز پڻ شرڪت ڪئي. ان موقعي تي سيلز ۾ بهترين ڪارڪردگي ڏيکاريندڙ ڊيلرز کي ايوارڊز ڏنا ويا.